بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين محمد وآله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال صلى الله عليه وسلم. علماء کرام، بزرگان دین، نوجوانان اسلام، عزیز بچوں اور طلبہ، میں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کا فرمان حدیث شریف آپ کے سامنے پڑھی. حضور آقا صلی اللہ علیہ وسلم یہ فرما رہے ہیں کہ جو لوگ قرآن پاک کی تعلیم میں لگے ہوئے ہیں یا دین کی تعلیم میں لگے ہوئے، علم دین کی تعلیم میں، شریعت کی تعلیم میں، جو حافظ بن رہے ہیں، جو قاری بن رہے ہیں، جو عالم بن رہے ہیں، یا بڑے مدرسوں میں کوئی محدث بن رہا ہے، کوئی مفتی بن رہا ہے، کوئی مفسر بن رہا ہے، ان سب کے لیے نبی صلی اللہ علیہ وسلم، سید الکائنات صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں کہ خیرکم، پوری امت کو مخاطب کر کے ان سے کہا جا رہا ہے کہ تم میں سب سے افضل اور بہتر کون لوگ ہیں، سب سے اچھے کون لوگ ہیں. فرمایا حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں کہ سب سے افضل اور بہتر وہ لوگ ہیں کہ من تعلم القرآن وعلمہ، جو قرآن کی تعلیم حاصل کر رہے ہیں یا قرآن پاک کی تعلیم بچوں کو دے رہے ہیں، پڑھا رہے ہیں، وہ لوگ جو تعلیم قرآن پاک کی تعلیم دے رہے ہیں، مدرسوں میں پڑھ رہے ہیں بچے، یا جو پڑھا رہے ہیں، ان کو سب سے افضل کہا گیا ہے. خود نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا انما بعثت معلما، میں بھی یہ قرآن پڑھانے والا، یہ احکام بتانے والا معلم بنا کر مجھے بھیجا گیا ہے. حضور صلی اللہ علیہ وسلم کو نبی بنایا گیا، کتاب دی گئی، قرآن پاک، کلام الہی، وہ جو آپ کو دیا گیا اس کی آپ نے شرح فرمائی، تفصیل فرمائی، احکام بیان فرمائے، اسی کا نام حدیث ہے. جو کتاب اللہ کی طرف سے دی گئی وہ تو قرآن پاک ہے، اور قرآن پاک سے کی جو تشریح آپ نے کی، جو تفسیر آپ نے کی، جو احکام آپ نے بتائے، جو مسائل آپ نے بتائے، تو آپ کے فرمان کو کیا کہا جاتا؟ حدیث. حدیث کہتے ہیں حضور صلی اللہ علیہ وسلم کی باتوں کو، آپ نے جو باتیں بیان فرمائی، آپ نے جو حکم دیا جس کے متعلق قرآن نے کہا ما آتاکم الرسول فخذو وما نہاکم عنہ فانتہو، یعنی قرآن کہہ رہا ہے، اللہ کی طرف سے اعلان ہو رہا ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم، ما آتاکم الرسول، رسول اللہ صلی اللہ علیہ وسلم جو حکم فرما دیں، جس کے جن چیزوں کے کرنے کا حکم دے دیں، ان کو کرنا ہے، ان کو پوری طریقے سے ان پر عمل پیرا ہونا ہے، کہ نماز پڑھنی ہے، زکوٰۃ دینی ہے، یہ جو ہے، یا اسی طریقے سے انصاف کرنا ہے، اور جن چیزوں سے روکا گیا ہے ان سے، وما نہاکم عنہ فانتہوا، جن چیزوں سے روکا ان سے رکا جائے، کہ کسی کو، یعنی یہ انما الخمر
والميسر والانصاب والازلام رجس من عمل الشيطان, کہ شراب پینا حرام ہے, جوا کھیلنا حرام ہے, سٹا اور لاٹری لگانا جو جوئے کی شکلیں ہوتی ہیں یہ سب حرام بتایا گیا, ان چیزوں سے رکنا. ہما نہاکم عنہ فانتہوا, جن چیزوں سے قرآن منع کر دے, جن چیزوں کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم منع فرما دے ان سے رکنا ہے, اسی میں کامیابی ہے. اور یہ چیزیں کب کہاں معلوم ہوں گی؟ انہیں اسی تعلیم کے ذریعے, دین کی تعلیم کے ذریعے, علم دین کی تعلیم سے, قرآن پاک کو کے پڑھنے سے, اس کے سمجھنے سے, اس کی تشریح سے, اس کی تفسیر سے, یہ سب چیزیں انہی مدرسوں سے معلوم ہوں گی. اس لیے ان لوگوں کی فضیلت بیان کی گئی کہ خیرکم, سب سے افضل یہ لوگ ہیں جو تمام کام دھندوں کو چھوڑ کر اس میں لگ گئے, اللہ کے کلام کو پڑھانے میں, اللہ کے کلام کو نہ پھیلانے میں, نشر کرنے میں, عام کرنے میں, تعلیم دینے میں لگ گئے, یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی باتوں کو پڑھانے میں لگ گئے کہ آپ نے یہ فرمایا, ان چیزوں کے کرنے کا حکم دیا, ان چیزوں سے حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے روکا. تو یقیناً جو تمام کتابوں میں سب سے بڑی کتاب آسمان سے جو نازل ہوئی قرآن مقدس ہے. قرآن مقدس ایک نعمت ہے جو نبی کریم صلی اللہ علیہ وسلم کے ذریعے مسلمانوں کو یہ نعمت دی گئی, اسی لیے اس کی فضیلت اس قدر آئی کہ اے قرآن پڑھنے والے سب سے افضل ہو گئے, سب سے بہتر ہو گئے, سب سے اچھے ہو گئے. اور ساتھ ساتھ بزرگوں اور دوستوں, ہم قوم لا یشقا جلیسہم, کہ یہ جو قرآن پاک میں لگے ہیں یہ ان کو اہل اللہ کہا گیا ہے. ابن ماجہ شریف کی ایک روایت ہے, اس میں کہا گیا ہے کہ اہل القرآن اہل اللہ وخاصتہ, او کما قال صلی اللہ علیہ وسلم, کہ یہ قرآن پڑھنے پڑھانے والے اللہ کے بڑے مخصوص بندے ہیں, بہت محبوب ہیں اللہ کو. یہ اللہ جیسے خاندان والے, کنبے اور کٹمب والے اپنے لوگ ہوتے ہیں, ایسی فرمایا کہ یہ اللہ کے گویا بالکل جیسے کنبے والے, خاندان والے, گھر والے, اہل اللہ ان کو کہا گیا ہے. یہ اللہ والے کہلائیں گے, اور ان کے پاس بیٹھنے والے, ان کا ساتھ دینے والے, جو علماء ان مدرسوں میں لگے ہیں تعلیم دے رہے ہیں, جو حافظ, جو قاری, جو محدث, جو مفتی, جو عالم قرآن پاک میں تعلیم دینے میں, ان ہمارے بچوں کو سدھارنے میں, اور ان کو قرآن پاک کی تعلیم سے مزین کرنے میں لگے ہیں, تو ان کی بڑی فضیلت آئی ہے. مگر ان کے ساتھ ساتھ جو لوگ ان کے ساتھ بیٹھنے والے ہیں, ان کا ساتھ دینے والے ہیں, تو ان کے متعلق کہا کہ یہ ہم قوم لا یشقا جلیسہم, کہ ان کے ساتھ ان کے جو جلیس ہیں, جلسا یعنی ان کے پاس بیٹھنے والے, ان کا ساتھ دینے والے, ان کا تعاون کرنے والے. تو محدثین نے لکھا ہے کہ یہ جو افضل کہا جا رہا ہے پڑھانے والوں کو افضل, قرآن پڑھانے والوں کو بہتر, قرآن پڑھنے والوں کو سب سے بہتر, تو ساتھ ساتھ محدثین نے لکھا ہے کہ جو لوگ قرآن پاک اس طرح مدرسے میں نہیں پڑھتے, نہ وہ پڑھاتے ہیں, اپنے کاروبار میں لگے ہیں, کوئی تجارت میں لگا ہے, کوئی دکانداری میں لگا ہے, کوئی کھیتی باڑی میں لگا ہے, اپنے کاموں میں لگے ہیں, لیکن وہ ان سے محبت رکھتے ہیں, ان لوگوں سے تعلق رکھتے ہیں, علماء سے تعلق ہے, محبت ہے, ان کو قاریوں سے محبت ہے, انہیں حافظوں سے محبت ہے,
ہے انہیں مدرسوں سے تعلق ہے کہ اپنی کمائی کا پیسہ ان مدرسوں میں دیتے ہیں, وہ ان مدرسوں میں چندہ دیتے ہیں, اپنا جو کلیکشن اس میں دیتے ہیں, اپنے پیسے اور ٹکے جو تجارت کی کمائی ہے وہ ان مدرسوں میں لگاتے ہیں. تو قیامت کے دن جیسے یہاں وہ ساتھ دے رہے ہیں, یہاں ان کے ساتھ میں اٹھتے بیٹھتے ہیں, ان سے محبت کرتے ہیں, یعنی علماء سے محبت کرتے ہیں, حافظوں سے محبت کرتے ہیں اور محدثین سے محبت کرتے ہیں اور ان بچوں سے محبت کرتے ہیں, تو قیامت کے دن المرء مع من احب جو حشر ہوگا انہی لوگوں کے ساتھ ہوگا جو جن سے دنیا میں وہ محبت کرتا تھا, جن سے تعلق رکھتا تھا. اگر اچھے لوگوں سے تعلق رکھتا ہے تو قیامت کے دن اچھے لوگوں کے ساتھ اس کا حشر ہوگا, اور اگر برے لوگوں کے ساتھ تعلق رکھتا ہے, ان کی تقلید کرتا ہے, ان کا جو ڈریس پہنتا ہے, ان کے لباس کو اپناتا ہے, ان کے انداز کو اپناتا ہے, نبی کریم صلی اللہ علیہ وسلم کی سیرت کو وہ نہیں اپناتا, آپ کی جیسی صورت وہ نہیں بناتا, آپ جیسی حیات نہیں بناتا, آپ کی اداؤں, آپ کے کیے ہوئے کاموں کو وہ اختیار نہیں کرتا, تو پھر جو گویا اس کی محبت ان عیسائیوں سے ہے, ان فرعونیوں سے ہے, ان حامانیوں سے ہے, ان شدادیوں سے ہے, تو قیامت کے دن ایسے لوگوں کا حشر جو دین والوں کو تو برا سمجھتے ہیں اور دوسرے لوگوں سے یاری بناتے ہیں, ان کو دوست سمجھتے ہیں, ان کے طور طریق, ان کی کلچر, ان کی تہذیب, ان کا تمدن وہ اپنانے کی کوشش کرتے ہیں, تو پھر قیامت کے دن ایسے لوگوں کا حشر انہی کے ساتھ ہوگا. ظاہر ہے کہ جو فرعونی جو ہوتے ہیں ان لوگوں سے تعلق رکھنے والے یا اور دوسرے کوئی بھی ہو, اس کا حشر انہی لوگوں کے ساتھ ہوگا. برے لوگوں سے وہ تعلق رکھتے ہیں, برے لوگوں جیسی وہ حرکت کرتے ہیں, برے جیسے لوگوں کے وہ کام کرتے ہیں, ان کی تقلید کرتے ہیں, یعنی ان کے بتائی ہوئی چیزیں, ان کی ہوئی چیزوں پر وہ عمل کرتے ہیں, قیامت کے دن انہی کے ساتھ حشر ہوگا. لیکن اس کے برخلاف جو مدرسوں سے تعلق رکھتے ہیں, تو اس حدیث کے تحت بھی لکھا ہے محدثین نے کہ جیسے ان عالموں کو بہتر کہا, ان حافظوں کو اچھا کہا, ان جو ہے قاریوں کو اعلیٰ اور بالا کہا, یعنی بہتر کہا, تو پھر وہ لوگ کہ جو ان مدرسوں کو کب تعاون کرتے ہیں, چندہ دیتے ہیں, ساتھ دیتے ہیں, ان میں کمرہ بنوا دیتے ہیں, روم تیار کرا دیتے ہیں, یا اسی طریقے سے اس کے لیے کھانے دانے کا انتظام کرتے ہیں, ان بچوں کا, کون سے بچے, یہ ہماری نسل ہے, یہ ہمارے بچے ہیں جو ان مدرسوں میں ہیں, ان کو صحیح راستے پر لا رہے ہیں, ان کو سیرت کی زندگی پر لانے کی کوشش کر رہے ہیں, ان کو دین کی باتیں, قرآن کی باتیں, حدیث کی باتیں یہ لگا بتا رہے ہیں, گویا ہمارے خاندانوں کو, ہمارے گھر کو سدھار رہے ہیں کہ ہمارے گھروں میں قرآن پڑھ کر جائے گا تو وہاں قرآن کی روشنی ہوگی, حدیث کی روشنی پھیلے گی, سنت کی جو ہے روشنی پھیلے گی, اور ہم ایک جو ہے ہمارا گھرانہ عمدہ ہو جائے گا, تو یقیناً یہ دنیا کے اندر بھی سکون اور آخرت کے اندر بھی سکون ہوگا. اس لیے بزرگوں اور دوستوں, یہ جامعہ امدادیہ قاسم العلوم جس میں آپ تشریف فرما ہیں اور ہم لوگ بھی یہاں آئے ہوئے ہیں, وقت کم ہے, تھوڑی دیر کے لیے حاضری ہوئی تھی, میرے کہنے کا مقصد یہ ہے کہ آپ کے یہاں دیش میں بہت ماشاءاللہ مدرسے ہیں, یہ آپ کے لیے بڑی مبارکبادی کہ آپ مستحق ہیں, لیکن ہم جبھی مستحق ہوں گے مبارکبادی کے کہ ان مدرسوں کا, مدرسے والوں کا ہم ساتھ دیں, تعاون کریں, ان بچوں کی دیکھ ریکھ کریں, تاکہ یہ بچے ہمارے لیے کام کے بنے. جو بچے اس دین کی تعلیم حاصل کیے ہوئے نہیں ہوتے اور دوسری تعلیم ان کے پاس ہوتی ہے, وہ نہیں جانتے کہ باپ کی کیا حیثیت ہے, ماں کی کیا حیثیت ہے, ان کا کیسا خیال رکھنا چاہیے. ایک روایت مجھے یاد آ رہی ہے, نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اولاد, لڑکا یا لڑکی اپنے باپ یا ماں کی طرف جو دیکھتا ہے, اگر وہ رحمت کی نظر کرے
یعنی پیار بھرے انداز میں دیکھے اور دیکھ کر وہ خوشی محسوس کرے. تو یہ حدیث شریف میں موجود ہے. آپ نے فرمایا, حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا, کیا فرمایا, کہ ایک دفعہ پیار بھری نظر ڈال کر, پیار بھری نظر ڈال کر جو دیکھتا ہے اپنے باپ کے چہرے کو یا ماں کے چہرے کو, پیار بھری, یہ نہیں کہ وہ غصے ہونے لگے, تم تو یہی کرتے رہتے ہو, تم یہ کیا کر رہے ہو, بھلا کر رہے ہو. آج کل جیسے بچوں کو تہذیب تو ہوتی نہیں, لیکن یہ تہذیب کہاں آئے گی, انہی جیسے مدرسوں میں امدادیہ, جامعہ امدادیہ, قاسم العلوم مدرسے, یعنی اس طرح کے جتنے بھی دینی مدرسے ہیں ان میں یہ تہذیب آئے گی, یہ بات معلوم ہوگی کہ حدیث کیا کہتی ہے. حدیث یہ کہتی ہے کہ اگر اور وہ بچہ یا بچی وہ جو ہے ایک پیار بھری نظر اگر ڈالے تو ایک حج کا ثواب. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آیا فرمایا, حج مبرور, یعنی جو اللہ کی ہاں مقبول ہے, جو اللہ کی ہاں مقبول ہے, اس ایک حج کا ثواب ملے گا. جب آپ نے یہ بات فرمائی کہ ماں کی طرف, ماں کے چہرے کی طرف محبت بھرے انداز میں نظر اگر ڈالے کوئی لڑکی یا لڑکا, بچہ, اولاد نظر ڈالے, تو آپ نے یہ بات فرمائی کہ ایک مقبول حج کا ثواب ہے. مبرور, حج مبرور کہتے ہیں, مقبول حج کا ثواب, یعنی ہم جو حج کو جاتے ہیں گارنٹی نہیں ہوتی ماں کہ یہ حج مقبول قبول ہوگا, ہو سکتا ہے کوئی غلطی ہم سے ایسی ہو جائے, کوئی واجب چھوٹ جائے, کوئی جو ہے سنت چھوٹ جائے. تو وہ حج مبرور کہتے ہیں جس میں تمام چیزیں ادا کی گئی ہوں, حج کو سنت کے مطابق, واجب کے مطابق, فرض کے مطابق, پوری رعایت کے ساتھ, تو ایک حج مقبول کا ثواب. اب صحابہ ایسے موقع پر مسئلے پوچھتے تھے نبی کریم صلی اللہ علیہ وسلم سے, جیسے ہم لوگ پڑھتے پڑھاتے ہیں, تو اس میں بھی ہمارے یہ بچے طلبہ وہ پوچھتے ہیں, حضور حضرت اس کا کیا مطلب ہے. تو صحابہ نے پوچھا کہ حضور صلی اللہ علیہ وسلم, اگر کوئی اولاد, کوئی لڑکا, کوئی لڑکی اگر 100 مرتبہ نظر ڈالے 24 گھنٹے میں, آپ نے تو یہ فرمایا تھا کہ ایک دن یعنی 24 گھنٹے میں دن رات میں ایک اگر کوئی نظر ڈالتا ہے کبھی بھی کسی بھی وقت, تو ایک حج کا ثواب. تو ایک صحابی نے پوچھا, ولو 100 مرہ, یعنی اگر 100 مرتبہ نظر ڈالے تو کیا 100 حج کا ثواب ملے گا, 100 حج کا ثواب ملے گا. آپ نے فرمایا, اللہ اکبر و اطیب, یعنی اللہ کی ذات بہت بڑی ہے, اس کی یہاں اس کی رحمت بہت وسیع ہے, اس کی یہاں کمی نہیں ہے, اور وہ اطیب یعنی اس کی یہاں کمی نہیں, کوئی وہ پاکیزہ ہے, کوئی عیب کی چیز, کوئی کمی اس کی یہاں رحمت میں نہیں ہے. کہنے کا مطلب یہ تھا کہ 1000 مرتبہ بھی اگر نظر ڈالتا ہے تو 1000 حج کا ثواب اس کو ملے گا. مگر تو بزرگوں اور دوستوں, یہ چیزیں ہمیں کہاں معلوم ہوں گی, انہی مدرسوں کے اندر, دین کی تعلیم کے اندر, قرآن کی تعلیم کے اندر. اس لیے ہمارا فرض ہے, ہمارے اوپر ضروری ہے کہ ہم ان مدرسوں کی دیکھ بھال کریں, تاکہ یہ نئی نسل ایسی بنے جو ہمارا بھی خیال رکھے اور اپنا بھی خیال رکھے, اور دنیا اور آخرت دونوں سنبھل جائیں گی انشاءاللہ, آپ کی بھی, آپ کی اولاد کی بھی, ہماری بھی, ہماری اولاد کی بھی. اللہ تبارک و تعالی ہم سب کو علم و عمل کی توفیق نصیب فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. الحمدللہ حضرت والا دعوت برکات ہوں. حدیث شریف تھے اچھی حدیث, قرآن کریم تھے اچھی آیات تلاوت کر لیں, خیرکم من حدیث پڑھ لیں, خیرکم من تعلم القرآن وعلم. حضرت بولے نہیں, پریتھیبی تے سب سے دامی کے, سب سے اتم کے, سب سے افضل کے. حضرت بولے اللہ رسول صلی اللہ علیہ وسلم بولے نہیں, پریتھیبی تے سب سے افضل, سب سے اتم, سب سے دامی وہی بیکتی جے قرآن پڑھے, جے حدیث پڑھے, جے قاری صاحب بولے, جے عالم بولے, যে কোরআন পড়লো, যে কোরআন পড়ালো, তারা সবচেয়ে উত্তম, সবচেয়ে দামি. কোরআনে কারিমের মধ্যে হালাল হারামের কথা আছে, হাদিস কাকে বলে? আল্লাহ বলেন, হাদিস তো বলা হয় নবী আলাইহিস সালাম সম্পর্কে. আল্লাহ তাআলা বলেন, ওয়ামা আতাকুমুর রাসূল ফাকুতু ওয়ামা নাহাকুম আনহু ফান্তাহু. তোমাদের কাছে তোমাদের রাসূল যা নিয়ে এসেছেন তা পালন করো, নামাজ পড়া, রোজা রাখা, হজ করা, যাকাত দেওয়া, এগুলো করণীয়. আর যেগুলো নিষেধ করেছেন তা থেকে বিরত থাকো,
যেমন আল্লাহ তাআলা কোরআনে কারিমে বলেছেন, ইন্নামাল খামরু ওয়াল মাইসিরু ওয়াল আনসাবু ওয়াল আযলামু রিজসুম মিন আমালি শাইতান, শারাব হারাম, জুয়া খেলা হারাম, লটারি হারাম, নিষিদ্ধ বস্তুকে বিরত রাখা আর যেগুলা করণীয় করা, এটাকে হাদিস বলে। অতএব যারা হাদিস পড়ে, যারা কোরআন পড়ে, যারা তাফসীর পড়ে, যারা কারি সাহেব পড়ে, পৃথিবীতে তাদেরকে আল্লাহ রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম সবচেয়ে উত্তম বলেছেন, সুবহানাল্লাহ। হুজুর বলেন, নবী আলাইহিস সালাতু ওয়াস সালাম নিজে বলছেন, ইন্নামা আনা বুলিস্তু মুআল্লিমান, আনা আমি নিজেই তো শিক্ষক হিসাবে প্রেরিত হয়েছি, আমি নিজেই শিক্ষক হিসাবে প্রেরিত হয়েছি। অতএব আমার নবী যখন শিক্ষক, পৃথিবীতে যারা শিক্ষক হবে, যারা এই দ্বীন শিক্ষা অর্জন করবে, কোরআন শিক্ষা অর্জন করবে, তারাই একমাত্র উত্তম হবে। নবীর শিক্ষায় যারা শিক্ষিত হবে তাদেরকে শিক্ষিত বলা হবে, তাদেরকে উত্তম বলা হবে। হযরত বলেন, যারা কোরআন পড়ে এরা যেন কোনো ব্যক্তি না। ইবনে মাজাহ শরীফের মধ্যে একটি হাদিস এসেছে, কি হাদিস এসেছে, আহলুল কোরআন আহলুল্লাহ ওয়া খাসাতুহু, আহলুল কোরআন আহলুল্লাহ ওয়া খাসাতুহু, যারা কোরআন পড়ে তাদেরকে আল্লাহ তাআলা আল্লাহওয়ালা বললেন। আল্লাহ রাসূল বলেন তারা তো আল্লাহওয়ালা, আল্লাহ পাকের পরিবারের অন্তর্ভুক্ত, আল্লাহ পাক নিজের মানুষ নিজের লোক হিসাবে গণ্য করলেন এবং খাস লোক বিশেষ লোক। অতএব তাহলে কোরআন তারা আহলুল্লাহ, তারা আল্লাহওয়ালা এবং আল্লাহ পাকের বিশেষ লোক। শুধু তাই না, হযরত আরো সুন্দর ভাবে বলেন, দেখেন যারা এই সমস্ত তালিবুল ইলমদের খেদমত করে, তাআমুল করে, চান্দা দেয়, টাকা পয়সা দিয়ে, কামরা দিয়ে অথবা মাদ্রাসা বিল্ডিং নির্মাণ করে, যারা করে, যারা তাদের পাশে থাকে, এদের বড় ফজিলত রয়েছে দুনিয়াতে এবং আখেরাতে। হযরত বলেন, যারা নাকি মাশাআল্লাহ ছাত্রদের ওলামাদের খেদমত করবে, ওহুম কওমুন লা ইশকা জালিসুহুম, অহুম কওমুন লা ইশকা জালিসুহুম, যারা ওলামাদের সোহবতে বসবে, ওলামাদের মজলিসে বসবে, ওলামাদের পাশে থাকবে, ওলামাদের সাথে সম্পর্ক রাখবে, এরা কখনো নিকৃষ্ট হবে না, এরা ওলামাদের মতো খায়ের উত্তম হয়ে যাবে। হযরত বলেন, শুধু তাই না, যারা ওলামায়ে কেরামের সাথে সম্পর্ক রাখবে, এই হাদিসের মধ্যে আছে, আল বারু মা আমান আহাব্বা, যে যাকে ভালোবাসে তার সাথে তার হাসর নাসর হবে। অতএব যারা ওলামায়ে কেরামকে ভালোবাসবে, অর্থ দিয়ে বিভিন্ন দিক দিয়ে ওলামায়ে কেরামের সাথে সম্পর্ক রাখবে, কারণ কিয়ামতের ময়দানে ওলামাদের সাথে তাদের হাসর হবে। আর যারা ওলামায়ে কেরামের কৃষ্টি কালচার গ্রহণ করবে না, তাদের লেবাস পোশাক চাল চলন ওলামাদের গ্রহণ করবে না, খ্রিস্টানদের চাল চলন গ্রহণ করবে, বিজাতির চাল চলন গ্রহণ করবে, ফেরাউনিয়াতের চাল চলন গ্রহণ করবে, হামারের চাল চলন গ্রহণ করবে, স্বাভাবিকভাবে তাদের হাসর তাদের সাথেই হবে। যে যাকে মহাব্বত করে তার সাথে তার হাসর হয়, যে যাকে ভালোবাসে তার সাথে তার হাসর হয়। হযরত বলেন, ওলামায়ে কেরামকে মহাব্বত করা এটা দামি জিনিস। ওলামায়ে কেরামকে যারা মহাব্বত করবে, ওলামায়ে কেরামের সাথে তাদের হাসর নাসর হবে। আর যারা ওলামায়ে কেরামকে মহাব্বত করবে না, তাদের সাথে তাদের হাসর নাসর হবে। আল্লাহ তাআলা আমাদের সবাইকে ওলামায়ে কেরামকে মহাব্বত করার তৌফিক দান করুন। আমিন। এক বাত কি আছে, আখির মে ওই হে কি এসে বাচ্চে হোঙ্গে তো তরবিয়ত মা বাপ কি। মা বাপ জি ভাই, এক হাদিসের মধ্যে আছে, নবী আলাইহিস সালাতু ওয়াস সালাম বলেছেন, মা বাবার কদর সম্পর্কে বললেন, যে এই যে ওলামায়ে কেরামের ফজিলত, এগুলো তো এই মাদ্রাসা জামিয়া ইমদাদিয়া কাসিমুল উলুম মাদ্রাসায় শেখানো হয়, এটা স্কুল কলেজে শেখায় না, এই সমস্ত দিনই প্রতিষ্ঠানে শেখায়, মক্তবে শেখায়, মাশাআল্লাহ, এই বাচ্চাগুলোই আমার সন্তান বলে গণ্য হবে, মা বাবা ধন্য হবে, ওই সকল মা বাবা যারা তার সন্তানকে মক্তবে দিবে, এই সন্তান যখন মাদ্রাসায় পড়বে তখন মা বাবাকে কিভাবে কদর করতে হয় এই সন্তান শিখবে। আজকাল দেখা যায় মা বাবার কদর করে না, সন্তান কেন কদর করে না, সন্তান মা বাবার কদর এই জন্যই করে না যে সন্তানকে আমি বিজাতে শিক্ষা দিচ্ছি, কওমি মাদ্রাসা শিক্ষা আমি দিচ্ছি না, এই কারণে। হযরত বলেন, দেখেন হাদিস শরীফের মধ্যে আজীব ইবনে হাফিজ যুগে আসলাম বলেছেন, একজন সন্তান যদি মা এবং বাবার দিকে নজর করে রহমতের সাথে, মহাব্বতের সাথে, ভালোবাসার সাথে, তো আল্লাহ তাআলা ওই বাচ্চা যখন মায়ের দিকে নজর করলো, বাবার দিকে নজর করলো, কবুল হজের সওয়াব আল্লাহ তার আমল নামায় লিখে দিবে। মাশাআল্লাহ। তো ছাত্র যেমন উস্তাদকে প্রশ্ন করে যে হুজুর এই হাদিসের অর্থ কি, এই আয়াতের ব্যাখ্যা কি,
সাহাবাই আজমাইন বসে থাকেন নাই, সাহাবাই আজমাইন নবী আলাইহিস সালাতু ওয়াসাল্লামকে জিজ্ঞেস করলেন, আল্লাহর পয়গম্বর কেউ যদি দিনে 100 বার মাকে দেখে, 100 বার দেখে তাহলে তার কি ফজিলত হবে, 100 বার কি কবুল হজের সওয়াব হবে? হযরত বলেন, কবুল হজ কাকে বলে? আরকান শারায়াত ঠিকমতো আদায় করতে হবে, কিন্তু আমি আপনি যে হজটা করব এই হজটা কবুল হতে পারে নাও হতে পারে, ঠিকমতো আমি আদায় করি না এর জন্য কবুল নাও হতে পারে। কিন্তু নবী আলাইহিস সালাতু ওয়াসাল্লাম গ্যারান্টি যুক্ত কথা বললেন, কেউ যদি মায়ের দিকে রহমতের দৃষ্টিতে মহাব্বতের দৃষ্টিতে তাকায় তো আল্লাহ তাআলা কবুল হজের সওয়াব দান করবেন। প্রশ্ন করার সাথে সাথে বললেন, দেখো 100 বার না 1000 বার যদি সন্তান তার মায়ের দিকে তাকায় তো আল্লাহ তাআলা 1000 বার কবুল হজের সওয়াব দিয়ে দিবেন। এটা তো সম্ভব কখন? যখন জামে এমদাদিয়ার মতো যতদিনই প্রতিষ্ঠান আছে, এই প্রতিষ্ঠানে যখন আপনার ছাত্রদেরকে বাচ্চাদেরকে ভর্তি করবেন তখন এই বাচ্চাগুলো শিখবে মার কদর কিভাবে করতে হয়, বাবার কদর কিভাবে করতে হয়, কারণ এখানে একটু শিক্ষা দেওয়া হয়, এই তালিম তরবিয়ত দেওয়া হয়। এই জন্য হযরত বলেন, ইনশাআল্লাহ যারা আহলে কোরআন মাদ্রাসার তালিবুল ইলম মাদ্রাসার কারি মুহাদ্দিস শেখুল হাদিস মুফতি সাহেব রয়েছেন, তারা যেমন ফজিলত ওয়ালা হবে ঠিক তেমনি ভাবে যারা তাদের খায়র খা হবে, তাদের কল্যাণকামী হবে, চান্দা দিবে, এদের সহযোগিতা করবে, এদের পাশে থাকবে, এদের চালচলন গ্রহণ করবে, এদের দৃষ্টি কালচার গ্রহণ করবে, ইনশাআল্লাহ তারাও পৃথিবীতে সবচেয়ে দামি হয়ে যাবে। আল্লাহ তাআলা আমাদের সবাইকে এই ওলামাদের কদর করার, ছাত্র শিক্ষকদের কদর করার, এই মাদ্রাসা দিনী প্রতিষ্ঠানকে কদর করার, কোরআন এবং হাদিসের কদর করার তৌফিক দান করুন। আমিন। ওয়া আখিরু দাওয়ানা আলহামদুলিল্লাহ রাব্বিল আলামিন। আরো একটা প্রোগ্রাম আছে হযরত, মাশাআল্লাহ যখন থেকে আসছেন তখন থেকে হযরত বড় ব্যস্ত, সকাল থেকে সন্ধ্যা পর্যন্ত ব্যস্ততার মধ্যে কাটে, ঘুমাতে পারেন না, বিশ্রাম নিতে পারেন না, গাড়ির মধ্যে ঘুমান। এই জন্য আমরা ইনশাআল্লাহ হযরতকে দেখেছি, আল্লাহ ওয়ালাকে দেখা, আল্লাহর ওলিকে দেখা, এটাই আমরা ইনশাআল্লাহ যথেষ্ট মনে করব, মুসাফা করব না। মুসাফা করার জন্য যদি হাত বাড়াই হযরত কষ্ট পাবেন, যেহেতু আরেকটা মাহফিল আছে, নামাজও পড়তে হবে, হযরতের বিশ্রামের প্রয়োজন। ইনশাআল্লাহ আমরা কেউ মুসাফা করার জন্য হাত বাড়াবো না, মুসাফা করব বরকতের জন্য। যদি হয়ে যায় কষ্ট তাহলে সেখানে আমার বরকতের পরিবর্তে জহমত হয়ে যাবে, আমি আরো কষ্ট পেয়ে যাব, আল্লাহ ওয়ালাকে কষ্ট না দেয়। আল্লাহ তাআলার কাছে দোয়া করি, দারুল দেওবন্দের নাইবের মুতামিমকে দেখা, দারুল দেওবন্দের মুহাদ্দিসকে দেখা, আমাদের পক্ষে তো জব দেওবন্দ যাওয়া সম্ভব না, আল্লাহ তাআলা আমাদেরকে দেখাই দিয়েছেন, এই জন্য সকলে বলি আলহামদুলিল্লাহ। দরুদ শরীফ পড়লে سيدنا شفينا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب، إنك أنت الوهاب، إنك أنت الوهاب. يا الله يا الله اپنے فضل و کرم سے ہمارے تمام گناہوں کو معاف فرما، ہر قسم کی لغزشوں کو اے اللہ درگزر فرما. اے اللہ اے اللہ ہمارے یہاں بیٹھنے کو قبول فرما، کہنے اور سننے کو قبول فرما، اس پر ہم سبھی کو عمل کرنے کی اے اللہ توفیق نصیب فرما. اے اللہ ہم سب کو علم نافع عطا فرما، عمل صالح کی توفیق عطا فرما، رزق طیب اور حلال روزی نصیب فرما، حرام سے بچنے کی اے اللہ توفیق نصیب فرما. اے اللہ اے اللہ ہم سبھی کو قرآن پاک کی تعلیمات اور نبی کریم صلی اللہ علیہ وسلم کی سنتوں اور صحابہ رضوان اللہ علیہم اجمعین کے طریقوں کے مطابق زندگی گزارنے کی اللہ توفیق نصیب فرما. اے اللہ ہمیں جو پریشان حال ہیں ان کی پریشانی کو دور فرما، اے اللہ جو مقروض ہیں انہیں قرضے سے بری فرما، اے اللہ جو بیمار ہیں کسی بھی قسم کے مرض میں بیماری میں مبتلا ہیں ان کو شفاء کلیہ عاجلہ دائمہ مستمرہ نصیب فرما، اے اللہ جو مقدمات میں ماخوذ ہیں ان کو مقدمات سے بری فرما، اے اللہ گھر بار میں برکت عطا فرما، اولاد میں برکت عطا فرما، کاروبار میں برکت عطا فرما، اے اللہ جو بے اولاد ہیں ان کو اولاد نصیب فرما، اے اللہ جن کے جوان بچے اور بچیاں یہ ان کی اولاد جوان اور بچیاں اور بچے بیٹھے ہیں ان کو نیک جوڑے نصیب فرما، ان کو انصلاح و فلاح والے جوڑے نصیب فرما. آمین.
اے اللہ پوری پورے عالم کے اندر امن و امان قائم فرما, صلح و آشتی کی فضا قائم فرما. آج امت مسلمہ جگہ جگہ حوادث کا شکار ہے, مصیبتوں میں پھنسی ہوئی ہے, اے اللہ اپنی خصوصی رحمت خاص کر امت مسلمہ پر نازل فرما, ان تمام حوادث کو مصائب کو یا اللہ مصائب کو دور فرما, حوادث سے حفاظت فرما. اے اللہ ہم سب کو دین اور تعلیم دین اور علم دین کی خدمت کے لیے قبول فرما, تبلیغ و دعوت کے لیے قبول فرما. اے اللہ ہم مدرسوں کو آباد فرما, مسجدوں کو آباد فرما, مکاتب کو آباد فرما, مراکز کو آباد فرما. اے اللہ یہ جو ادارے دینی مدرسے چل رہے ہیں, اے اللہ ان کو قبول فرما, ان میں ترقی عطا فرما, اور اس مدرسے کو بھی یا اللہ جامعہ امدادیہ قاسم العلوم کو بھی, قاسم العلوم مدرسے کو بھی خوب خوب ترقی عطا فرما. اس میں اس کی نگرانی کرنے والوں, انتظام کرنے والوں, دیکھ ریکھ کرنے والوں, اور اس میں پڑھنے والوں, پڑھانے والوں, اور اس میں چندہ دینے والوں اور تعاون کرنے والوں کی خصوصی نصف